گهوٽڪي مان خبر ڏيندا هلو ته ماٿيلو مومل جي ماڙي پوليس جي بهترين ڪارروائي، علي مهر ڀرسان موٽرسائيڪل ڦر ڪندڙ چار ڦورو سوگها، ڦر ٿيل موٽرسائيڪل برآمد. گذريل ڏينهن ماٿيلو مومل ماڙي ڀرسان علي مهر لڳ ڦورو هڪ موٽرسائيڪل ڦر ڪري فرار ٿي رهيا هئا ته ماٿيلو پوليس چوڪي جي انچارج نثار مهر، پوليس اهلڪار عباس مهر، ساجد مهر ۽ صدام وسير بروقت پهچي ڪارروائي ڪندي چار ڦورن کي سوگهو ڪري ورتو. ان موقعي تي ماٿيلو چوڪي انچارج نثار مهر ٻڌايو ته چار ڦورو علي مهر ڀرسان موٽرسائيڪل ڦر ڪري رهيا هئا ته اطلاع مليو جتي فوري پهچي ناڪابندي ڪري چار ڦورن کي سوگهو ڪري ورتو جن خلاف گهوٽڪي اي سيڪشن ٿاڻي تي ڪيس پڻ داخل ڪيو ويو آهي. هن چيو ته ايس ايس پي گهوٽڪي جي هدايتن تي علائقي ۾ ڏوهارين خلاف ڀرپور ڪارروائي ڪبي، ڏوهارين کي وارننگ ڏجي ٿي ته هو ڏوهن کان پاسو ڪن ٻي صورت ۾ سخت ڪارروائي ڪئي ويندي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.